کی حکومت ہو سلور کالر دی فیڈرل کی حکومت ہو این ایف سی وارڈ جاری نش جناب سپیکر سے چکل این ایف سی وارڈ جاری نش بیا مالی برخ داغی تایون چیدے دا بسنگ کی آیا شوکت سے دا جواب ورکولی شو چپاگا تیرو سلورو کالو کی این ایف سی وارڈ ولی جاری نش دوائی ما جناب چیرمن سے زمانے دے خیال دا دے 145 ہاؤس تے بلکل دلتر پی ٹی آئی او ملگری چی پاسی مسلم لیگ طرف تے اشارہ کئی بدی بدی خبری کئی بیاغا پاسی اغتا بدی بدی خبری کئی ما تا پا مسلم لیگ کی او پا پی ٹی آئی کی سخاص فرق نخ کاری دے پختون خواد پارا خو آو یو فرق ما تخ کاری چی دی خو سولو فلائٹ کئی دی کی دا کار دے تا اس طبعیات چی 2010 کی چی 18 امنمنٹ را گئی جناب چیرمن سے منگنم فلور آف دا ہاؤس دا خبر رکھو چی کد پاکستان پا آئین و بیا پات لسم آئینی ترمیم باندی من ون عمل درامت اوشی دا پاکستان با پا لسو کالو کی دے ایشیا ٹائی گری جناب سپیکر آیا مال دا حکومت جواب رکھولیشی چیر 2013 نوالی تر ننے اور از پوری 2022 پوری پختونخوا کی آئین معطل دے پختونخوا کی پا آئین بانی عمل درامت نکی گی آیا پا دی لسو کالو کی ما تر پی ٹی آئی دا حکومت ویلی شی چی پا دغا سی سی آئی کی زماد سبی وزیر اعلی ممبر دے اگا کم لادن کڑے دے دا پاکستان کو سیاسی حکومتی تاریخ دا دے چھ سن بلوچستان پختونخوا مرکز کی چھ دارچہ حکومتی صبح کی چھ دارچہ حکومتو نے خوردی لا بینگی آیا دا حکومت مال جواب راکولیشی چھ دو پختونخوا دا آئینی حقوقو دا پارا دی پختونخوا حکومت دغل کا پسی سی آئی کے کم لا بین کڑے دے جنابی سپیکر سے اب دائی پری دے اس لنڈا خبر ہے دو میاشتے انشوی من دا گیس دا پار تاسو گولی پی خور کم گیس نیشتے زدہ بونیر خبر اکو نکو ما زدہ شانگلی اور آپر دیر اگر لوار دیر خبر ام نکو ما زکا چپا غیب پتولو زی لو باند خدا گیس حرام دے اگر چی دا پاکستان آئین دا غلط استاسو روان دیم پروتے او زمار روان دیم پروتے چی دا گیس او بجلی دا دی اولنے استعمالم زمارے دا دی امدنم زمارے دا دی نرخ مکررولم زمارے آیا دارو ما تا دا خبر اکو دا من پولیٹیکل سکورنگ دے زمینم دا تا دا خبر اکو کہ دا سر اختیاری دے دا پی ٹی آئی با اختیار وزیری نو رادا چی کمیٹی جو رکو رادا چی دل تکینو رادا چی دا پختونخوا خلکو نور دوکاور نکو رادا چی دا پختونخوا خلکو پا خسترگو کی نور خواہ روان چو جناب سپیکر سے آیا دا حکومت ویلشی 18 امینمنٹ دا دا پاکستان پا تاریخ کے زمینم دا خبر اکوم چھ دا ٹول کریڈٹ دا ٹول سیاسی جماعتوں نو دے خورا دے چھو تشپارس چور چور وئی دا غا زرداری سے پکڑے دے صدر زرداری سے دا دا پاکستان تاریخ تے جنابی چرمین سے وقت را گلے دے وقت دا دی سنجیدہ گئے تاو گورا چھ اجلاس دی را بلے دے جنابی چرمین صاحب دے دی سنجیدہ گئے تاو گورا چھ نن گرانائے تاو گورا نن بے روزگارائے تاو گورا نن لوڈ شیڈن تاو گورا او جنابی چرمین صاحب دائے سکائے پو وزیرستان کی اعلان سے ویرے چھر 15 تاریخ نوزہ وزیرستان سنوالو ما دے پکلے کی کجب آئی نے جواب دیور کی کنا دے جواب ورکولے شی دے جواب نشی ورکولے دے دیتا دی چلی لر با امسار ما خام خلقو تا کنزل کئی او دا امزان لک کنزل مار ساتلی دی کنزل مار دای سر ایس اختیار نشتے دای سر کم اختیار دے دین انا دالک تا جی راشا دیر کلک چا وزدن باندی لار شی دیر مشاورت باندی لار شی رازا دا پختونخوا دا دا پختونخوا وسائل دا پختونخوا دا مدن ذرائی دا پاکستان نظام چلی زو زر میگاواتا بجلی دا پاکستان سسٹم لور کوم سلورین زر میگاواتا بجلی زب پینزاو یا پیسی بانی طور بیلے کے پیدا کوم دن چما دے بمال تپوس کئی دن احمد تپوس کرے دے
چھے سے سورہ بجلی پیدا کوما جدہ ڈپارٹمنٹ جواب نشیور کونے خیبر پختونخوا وکالت سے ہوکی خو جناب چیئرمین سے منگنا امید نہیں ہوں داد شور پا ماحول کے شعور بلارا باسی داد کنزل پا ماحول کے شعور بلارا باسی دا پا غیر سیاسی ماحول کے جناب چیئرمین سے وقت راغلے دے وقت تپوس نند پختونخوا بچے بچے کئی ہر سڑی بل لاس کنی سلے دے او جاری ورتا ہر سڑے چر دوائیان دکان تلاشی قوت خرید ختم دے 75 سال بعد ہم دا پختونخوا یو یو وگڑے اڑو تپ کتار کی اڑاڑ لے جناب چیئرمین سے منگ بدا خبر نہیں رہو چنن دا پختونخوا یو یو ٹھیکے دار تا دا بتخورے ٹیلی فون کی گی جناب چیئرمین سے ددئی وزیران کو منگولی دو چلتا ہے لیڈر چ سار یو خبر کئی ما خام بل خبر کئی زدا امریکی نے ملک آزاد ہو ماں چھ یو سڑے پخ پودر بئی وہی ما خدا خبر نہ رکھے دا واضح دا چنن کپ اسٹیبلشمنٹ کی یو سڑے چر پہ خبر کور کمانڈر ہو کدا گلاس پہ پروتی پدا سے مہرو کدار چا لاس پروتی پولیس پاسوں راغلے دے بابک صاحب سمندر بھائی سپلیمنٹ دے ترا شی بابک صاحب تاسو ڈیر لے پکی لڑائی زنگن دے خوشحال ہے ما چت پدا کور سائن اس ستان مخ کے ستان مخ کے دا کم سڑے چ پدا کور سائن اس تی من با ترخی خبریم نکولی من با دا سی خبریم نکولی من لدا چلم راضی که دغا کرسای دا دغا کرسای نیو سره ناجایز فیضالی نبیا من پختانیو من لار چل راضی خو من نگوارو جناب چرمین سے پکار دادا دا پا دین کی جی چه کلوی جنون دے کلوی خان دے نہ خان دے نہ جنون دے ددی خاور خائن دے گن دے اور دے گن بھی خوب جناب چیئرمین سے آخری خبر آخری خبر تاسو کسٹوڈین آف دا ہاؤس یہ تاسو کسٹوڈین آف دا ہاؤس یہ چھ تاسو نگوارائی من لے اجازت نہیں شیرہ کولے خو دغا کو سائے سرا دغا حلف سرا داتے نہ بغاوت تے خواہش ہم دا دے کوشش ہم دا دے آیا دا شوکت سے دے ویلی شی ما ہیٹرک کردے ہیٹرک دا کلیٹ عوام ہوتا جی دے ما تویلی شی نن زما دا الکی فن بند نن سکیمونا بند نن دا غدا یو تیا کلن مشر ناس دا غد بند بینات اللہ بند دا خوش دل خان فندونا بند دا باز خان فندونا بند دا دا ادا خیال دے چھ من با دا پوزیشن فندونا بند کو نمن بای الیکشن بایلو زمن خلق منگا پی جنی زمن خلق کو تردی اصلیت معلوم دے پدے لسو کالو کے چھ پکم ترس باندے چھ پختونخوا مالا پار ترس تباہ کرا مالی دیوالی کرا انتظامی بدحالی پیر پیدا کرا کرپشن دی با منگ پورے ٹوکی کولے چھ این پی دا سی ہو این پی آگا سی جنابی کوئسچن دا بابک سے پلیز رزم کو کہ منظر ٹیم دے مجھ سے چھٹی کے باب منجنا بکاو کزا کو منجنا بکاو انشاءاللہ کے خیری جناب چیئرمین سے کو ب منجنا زو زدا ویل غوارم جناب چیئرمین سے چھ دئی ل پکار دا دئی کے سیاست کو غواری مین سٹریم سیاست تے دراشی پدے طریقہ نکی گی چخ کلا با یوخ پتللی او کلا با بلخ پتللی کلا با داسی پروتی او کلا با بابک صاحب کوئسچن پلیز لو ورا یو خبرہ شوکت سے بکا ماحول میں بکم حال دا بوت لو پتام بد خبر بادی لگی مکا خیر نہ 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 کی خبر پرچا بد لگی دان دے دی خبر دی دادے سوئی نہ کی خبر پٹول بد لگی کوئسچن کوئسچن تراشا جواب ور کی تلک صبر کو دای اسمبلی دا جواب ور کی دای اسمبلی تمام جواب ور کی سنگا تکینا کینا کوئسچن تدان تے سیاسی وائے بابک صاحب پلیز سیاسی تری میدان تے بابک صاحب پلیز
Babak sahib chair address ka chair chair te counselor yu gata Babak sahib chair address ka Babak sahib maidan kasha Babak sahib counselor yu gata Manish sahib please Manish sahib the counselor nahi hai the counselor hai the Manish sahib please Babak sahib question kara sahib please Babak sahib kal nahi manga Manish sahib please kayum khan Babak sahib Babak sahib Mushab amra gale Babak sahib please warbake Babak sahib mohre Babak sahib please mohrae question tara sahib Babak sahib please janab chairman question tara sahib please dare de yadat te please question sari bachan ishwa gothale consulary question to Babak sahib kehna Babak sahib please taiyari gi question tara sahib please khabar kole shi warja kana question Babak sahib please janab ka iqbal جناب چیئرمین صاحب دا ډیر نر راغلی دی وزیرستان کې اعلان شوی دی کنه چې د پښتوني بابک صاحب کوېشن پلیز خو خبره کوم کنه ورکه اعلان کړه کوېشن تر راشه پلیز جواب ورکی وربکی جواب کوېشن تر راشه پلیز راځم اخیری خبره دا کوم چې دا جرګه کدی اضافي خبرې نه کول بیا موږ نه کولې کوم په گورنر راج داد مسلم لیگ ذاتی نظر کے دیشی ذاتی دتناوری دیوامنا کونی جناب چیئرمین سے گورنر راج دا مسلم لیگ ذاتی نظر کے دیشی داد عوامی نیشنل پارٹی نظر نہ لے عوامی نیشنل پارٹی دا حکومت اتحاد دے زدہ در فیصلی خوبا بننیم زدہ بلی پارٹی در فیصلی خوبا بننیم من دلتا جمہوریت گوارو من دلته آئین باندې دستی غواړو من دلته په آئین باندې عمل درآمد غواړو جناب چیئرمین صاحب من په پاکستان کې د ټولو صوبو سیاسي انتظامی او مالی اختیار غواړو امن غواړو ترقی غواړو جمهوریت غواړو دغه زموږ سیاست ته او په دغه سیاست مونږ روان یو ٹھیک شو جی او جناب چیئرمین صاحب تاسو باندې دا خواستي چې روزانه راځو دا اجلاس شي